Bonjour tout le monde et bienvenue. Moi je m'appelle Jamie Furniss, je suis chercheur à l'Institut de recherche sur le Maghreb contemporain ici en Tunisie depuis environ 2 ans. Et je me trouve aujourd'hui dans l'espace d'exposition de la Maison de l'Image, qui sont nos partenaires avec aussi la Fondation Heinrich Böll Stiftung et l'Institut français pour une exposition photographique et une installation artistique que vous voyez en arrière-plan, qui s'appelle Tbarbish et qui est ouvert au public donc jusqu'au 5 janvier prochain 2021 à la Maison de l'Image de Mutuelleville. C'est une exposition qui aborde les questions des déchets, du recyclage, du réemploi et de la récupération d'objets en Tunisie et à travers le monde, à travers 44 photos dont à peu près 2 tiers proviennent de pays autres que la Tunisie et 1 tiers de la Tunisie, de toutes les régions du pays. Et pour explorer un peu les sujets qui sont abordés dans l'exposition, pour en parler davantage, j'ai le plaisir d'avoir avec moi aujourd'hui pour cette table ronde Hilmi Toumi, qui est avocat auprès de la Cour d'appel de Tunis et consultant formateur. Il travaille essentiellement sur les questions de l'environnement et des migrations. Et il est actif dans la société civile, travaillant pour les politiques publiques. Donc, j'ai aussi avec moi Madame Olfa Shaban, qui travaille à la Fondation Heinrich Böll Stiftung depuis mai 2018, où elle occupe le poste de chef de projet dans le programme Développement durable et politique environnementale. Olfa est diplômée de la faculté des sciences de Tunis et elle est géologue de formation et détient un master de recherche. Et avant de travailler pour la Fondation Heinrich Böll, elle a également travaillé pour un accélérateur de start-up régional et pour la mise en place de projets visant la bonne gouvernance, l'éthique politique et la défense de l'idée de progrès social et d'émancipation du citoyen. Donc merci beaucoup à vous deux d'être là aujourd'hui avec nous. J'aimerais peut-être commencer par Olfa avec une question un peu sur la perception de l'environnement en Tunisie, puisque Heinrich Böll a effectué en 2017 une enquête d'opinion auprès des citoyens tunisiens sur cette question. Et en fait, dans l'imaginaire public tel qu'il a été décrit dans cette étude, l'environnement était très lié aux mots ordures, déchets, saleté, propreté. Donc plus de 55% des personnes enquêtées identifiaient ces mots comme étant les premiers à venir à leur esprit quand ils entendaient le mot environnement, alors que seulement 6%, par exemple, citaient la pollution. Et donc, vous, dans ce rapport, vous plaidez, et dans l'activité de la Fondation, pour un concept plus large de l'environnement qui englobe non seulement ordures, déchets, saleté, propreté, mais aussi les industries extractives, les ressources naturelles et surtout le climat. Et donc, ma question, c'est que peut-on conclure en fait de cette étude et de cette perception de l'environnement? Et est-ce qu'il y a un enjeu peut-être de traduction ou de compréhension de ce que c'est que l'environnement qui varierait d'un pays à un autre? Merci beaucoup, Jamie. En fait, j'aimerais aussi ajouter quand on parle, que ce soit en plaide pour, comme tu as dit donc, dans ta question, de l'environnement, de l'industrie extractive, des ressources naturelles, j'ajouterais aussi la transition énergétique et d'une façon générale le développement durable. En fait, on a vraiment besoin d'une compréhension globale des valeurs du développement durable où il faut avoir vraiment et penser vraiment à une transition environnementale durable et juste. Peut-être la conception de l'environnement n'a pas encore vraiment évolué en Tunisie et elle était très limitée, que ce soit dans les discours ou dans les stratégies de l'État, même dans l'implémentation de projets qui sont liés à l'environnement. Oui, on a pu observer aussi que
pendant ce sondage-là, qui a été donc effectué en 2017 pour la perception des citoyens par rapport à l'environnement, que la première idée, c'était toujours lié aux déchets et aux ordures. Et نجموا نفهموا اللي المواطن كي يشوف الزبلة la pollution اللي موجودة un peu partout علاش فما le lien هذايا très قريب على الآخر parce que c'est visible. Pour eux, pour يشوفوا les déchets, c'est automatiquement donc environnement est lié avec les déchets. وهذا اللي يخلي اللي كما قلت لك قبيليك اللي ce manque de vision et de stratégie et donc soit dans les institutions de l'État ou bien dans la compréhension des citoyens pour على كلمة l'environnement ou à l'environnement بصفة عامة ils ne voient pas qu'avec l'environnement il y a aussi un lien économique, il y a aussi un lien social. Donc quand on a des problématiques environnementales, il peut toucher donc ces deux aspects-là. Peut-être نرجع شوية quand on a fait le sondage كما قلت انت il y avait un grand pourcentage 55% des sondés جاوبوا طول يحكيوا على الديشي et les ordures et après on trouve حكاية pollution. Mais en même temps quand on pousse la réflexion et quand on guide un peu les citoyens dans le questionnaire et on parle des problématiques environnementales, نلقاو اللي السيتويان تونيزيان اللي كونسيون دو سي بروبليماتيك لا وقتها يولي يقول لك اي عندنا زاد به مشاكل التلوث فما المشاكل اللي مربوطين بالموارد المائيه فما عندنا مشاكل اوسي دونك بور لي اسباس فير دونك يا وقتها تولي فما اون ديفيرسيفيكاسيون جوست كو لازم تقول له كي نحكيو على المشاكل البيئيه نلقاهم اللي هما واعيين معناتها اللي فما مشاكل بيئيه ابار ديشي لهنا زاد نحب نرجع شويه على comment cette relation تاع المواطنين avec les institutions de l'État où يعطيو المسؤولية كما par exemple pour la question des déchets يعطيو المسؤولية اللي البلدية هي المسؤولة باش تهز les déchets وكي نقربوهم من المشاكل البيئية là le citoyen il est conscient et dit oui il faut trouver des solutions radicales pour ces problèmes-là, parce que les problèmes environnementaux, la qualité de vie et le cadre de vie, il est si je parle de quelques chiffres, par exemple, après les élections, même si le sondage t'a mal fait 2017, mais il y avait le tahdir تاع الانتخابات البلدية on avait aussi donc l'adoption du code des collectivités locales. من 46% من اللي صوندي كي حكينا على المشاكل البيئيه يقولوا معناتها donc 46% des sondés considèrent que les élus des conseils municipaux doivent commencer par s'occuper de l'environnement et des déchets en milieu urbain. Donc نلقاو c'est la première priorité quand اللي باش يحكيوا على la responsabilité des institutions de l'État. Kif là on a parlé à l'échelle locale, kif à l'échelle nationale. نلقاو زاد اللي المواطنين يطلبوا اللي l'environnement يولي معناتها au cœur des préoccupations des gouvernements معناتها حاجتهم اللي تولي فما موجوده حلول بارابور للمشاكل البيئيه هذيا وما عادش ينتظروا جوست دي ديسكور فيد والا دي بروميس هكاك يتقالوا في البيريود électorale et ils demandent des décisions efficaces pas des demi-mesures والا juste نلقاو solution المشكله وقتيه وبعد ننساوها. Il y avait un chiffre qui nous a surpris encore plus dans le sondage, c'était les 63%, plus que 63% des sondés affirment être prêts à payer plus de taxes pour améliorer la salubrité des zones, de leurs zones d'habitation. Par contre, il y avait 28% qui étaient contre. Mais là, c'est un indicateur. Et les المواطنين même si avec les taxes les موجودين ou avec on voit معناتها قداش l'inflation et on voit la situation معناتها اللي موجوده باقي en 2017 les citoyens ils sont prêts de payer une taxe essentielle عطيونا تونس نظيفه وعطيونا لي زون نتاعنا معناتها اللي عايشين فيهم يكونوا نظاف. Je ne vais pas dire que ça on peut l'appliquer mais ça reste un indicateur اللي معناتها المشاكل البيئيه مشاكل كبيره ولات في عيشه المواطنين
وفي تعاملهم كي يخرج من داره ويلقى الزبله مطيشه دونك ils sont là, les citoyens, ils demandent vraiment des décisions, ils demandent vraiment des décisions concrètes اللي يبدلوا بهم الوضع اللي صاير توا في تونس. Et pour enchaîner un peu sur cette question justement de la conscience et de la perception que les gens ont de l'environnement, donc tu viens de nous apprendre cette statistique très étonnante qu'une majorité de personnes souhaiteraient une augmentation même des impôts si ça permettrait de contribuer à la propreté, au ramassage des déchets. Et donc il y a une grande conscience de l'importance de ce problème et à cause de la visibilité des déchets dans l'espace public, un lien est créé très rapidement et presque automatiquement dans l'esprit des gens entre environnement et déchets. Et peut-être que je peux aussi rajouter à ça, j'ai fait quelques enquêtes sur l'affichage dans l'espace public pour la sensibilisation autour des déchets en Tunisie. Et effectivement, la Tunisie est un pays où on retrouve beaucoup d'affiches publiques, que ce soit dans les transports en commun ou affichées par les municipalités, par exemple, des associations ou même des écrits spontanés de la part des citoyens concernant les déchets. Et c'est très intéressant de voir les différents registres qui sont utilisés linguistiques. Donc on trouve par exemple نظافة المدينة وعي ومسؤولية, par exemple. Donc c'est une question de responsabilité et de conscience. Ce sont les municipalités parfois qui disent ça. Je me demande si c'est pour se décharger aussi en partie de la responsabilité, dans le sens où ils essaient de remettre sur les citoyens une part de responsabilité. On trouve aussi bien sûr les écrits de type Allah la yarham waldin li hot zible honi, ou aussi dans le registre religieux Nadafa min al-Iman, et bien sûr des publicités qu'on retrouve par exemple à Marsa ou par des associations qui insistent sur l'importance de la protection de l'environnement. Donc il y a différentes approches, je dirais, à la sensibilisation, la responsabilité, la protection de l'environnement ou parfois même ce registre religieux. Et donc, et pourtant, et voilà, c'est ça ma question, et pourtant, malgré toutes ces publicités, on retrouve quand même des accumulations très visibles de déchets dans l'espace public en Tunisie. Et donc, j'aimerais d'abord demander pourquoi, comment se fait-il, comment expliquer cette contradiction, on dirait, entre d'une part la grande importance que les gens attachent à la propreté et aux déchets à un tel point qu'ils seraient prêts à payer plus d'impôts, et qu'il y ait toutes ces publicités dans l'espace public d'un côté, et de l'autre ces accumulations de déchets. Comment peut-on expliquer cela, à ton avis ? Comme tu as dit, un peu partout, ces affiches, l'affichage urbain pour la sensibilisation, ou bien dans les transports publics, ou bien ça fait d'une façon anarchique, quelqu'un écrit un message sur un mur. Mais je pense qu'il est temps de faire le constat, de dire que ça ne marche pas. Et qu'on ne doit pas continuer donc de faire la sensibilisation de la même façon. Et quand je fais un lien avec comment on a pu constater qu'il y a des gens qui sont prêts à payer plus de taxes, l'essentiel qu'ils trouvent un espace public propre. Mais il y a un problème que ces mêmes gens, les mêmes citoyens, il n'y a pas vraiment ce sentiment ils ne s'approprient pas en fait cet espace-là. Et de dire que c'est un espace commun, c'est un espace public que je vais partager avec d'autres citoyens. Du coup, là, c'est un problème de conscience. C'est un problème de dire, OK, c'est la responsabilité de la municipalité de collecter les déchets. Mais pourquoi le citoyen, il est en train de jeter les ordures dans un endroit où il n'est pas supposé de jeter ces ordures-là? Donc je pense qu'il y a ce changement d'esprit et d'appartenance et de conscience
qu'on doit s'approprier cet espace-là et de dire que cet espace, il est pour nous comme il est pour les autres personnes aussi. Et dès qu'il y a ce changement en fait de comportement et de conscience, de dire oui, ce petit bout de terre nous appartient à tout le monde. Je pense que là, on peut trouver des solutions. Et je peux même dire que ce problème d'espace public pollué, où on trouve des déchets un peu partout, c'est pas un problème qu'on trouve dans des quartiers et dans d'autres quartiers on ne le trouve pas. C'est un problème qui est très généralisé. On le trouve dans les quartiers UP, dans les zones rurales, dans les zones urbaines. Donc c'est un problème très généralisé. Et ce n'est pas limité à une tranche sociale ou bien à un background académique. Non, il n'est pas vraiment lié à ça, mais c'est plutôt un comportement de citoyen et d'appartenance à cette société. Mais en même temps, quand je parle et je dis qu'il est temps de changer donc, ces outils de sensibilisation, moi, personnellement, je vois que l'éducation, elle est très importante pour sensibiliser et pour enfin comprendre que cet espace public nous appartient et qu'on doit changer les choses. Quand je parle d'éducation, je parle du rôle du ministère de l'Environnement et du ministère de l'Éducation et du ministère de l'Enseignement supérieur. Et il est temps que ces ministères-là, ils travaillent ensemble et ils trouvent la solution d'intégrer dans les manuels, que ce soit pour les écoles primaires, le collège, les lycées et après jusqu'à arriver aux universités, comment intégrer cette composante environnementale et ce volet environnemental dans ces manuels-là. Comme ça, on peut instruire des générations qui sont conscients de ce danger-là, ils sont conscients comment ils peuvent changer les choses. Quand je parle d'introduction dans les manuels, on parle d'éducation civique, on parle aussi des manuels de sciences naturelles. Ça ne doit pas être vraiment limité seulement à l'éducation civique, comment on ne doit pas jeter, ou bien notre responsabilité comme citoyen, etc. Et aussi pour l'enseignement supérieur, comment l'État il doit avoir une vision et une stratégie à vraiment pousser la recherche scientifique envers ces problèmes, les problèmes environnementaux et comment on peut trouver des solutions à travers des technologies et avec ces cursus universitaires qu'on peut les appliquer après. Donc il y a vraiment une coopération, on va dire, entre ces ministères-là et ils doivent le faire. La mission du ministère de l'Environnement, ils doivent vraiment travailler avec plusieurs secteurs et ils doivent vraiment travailler avec plusieurs ministères pour trouver ces stratégies-là et trouver des solutions qui peuvent après les implémenter. Le rôle de sensibilisation aussi, que ce soit à travers l'éducation, il y a aussi le rôle de sensibilisation du ministère de l'Environnement, des agences sous tutelle du ministère, on parle de l'ANGED, de la MPE et d'autres agences où ils ont un rôle très important dans la sensibilisation qui ne doit pas se limiter aux affichages ou bien à ce qu'on a déjà essayé et qui ne marche pas, et de travailler aussi en complémentarité avec les municipalités. Comme ça, on peut trouver vraiment des solutions et avoir une approche plus ou moins complémentaire par rapport à cette question de sensibilisation et pour trouver des solutions par rapport aux problèmes de l'environnement. Oui, Hilmi, bien sûr. حبيت نتدخل juste هنا, je voulais m'intervenir sur cette question parce que c'est une question كيف ما قالت ألفة, une question d'appropriation, وهي مشكلة تملك للفضاء العام, l'appropriation de l'espace public, وهذه راهي مسألة ثقافية يعني ترجع قديمة. احنا من قبل في الموروث نتاعنا نقولوا معناها حاجة بيليكال, نقولوا نتاع البي ماهيش نتاعنا, فهمت, ملك البي. ce qui fait رؤية المجتمع والperception de la société تونيزيان للمجال العمومي وللفضاء العمومي المشترك هي رؤية متاع حاجة مش متاعي, يعني الشيء اللي أنا مانيش داخل فيه, ما يفكرش فيها بطريقة التشارك, بطريقة اللي أنا هذاك فضاء مشترك. c'est un espace partagé entre tous les citoyens. يشوفها ريس نوليس, ما يشوفهاش ريس كومونيس, يشوفها حاجة مش متاعه. ce qui fait ديما
ما يحسش اللي الحاجه هذيك نتاعو. وهذا الاشكال اللي عندنا، تلقى داره نظيفه والشارع ماهوش نظيف وما يتقلقش. ما يتقلقش لانه ماهوش نتاعو الشارع، الكار اللي يطلع فيها ماهيش نتاعو، المدرسه اللي يقرا فيها ماهيش نتاعو، هذيك ملك البي. وبالتالي ديما المجال العمومي قاعد بعيد علينا وكأنه فما حاجز بيناتنا. هنا كيف ما قلت فما خدمة كبيرة على التوعية وخدمة كبيرة على التعليم والتربية أكثر من التوعية، ممكن حتى أكثر من السنسيبيليزاسيون، أنه نربيه صغارنا على الشيء هذاك متاعك، ولكن تربيه فقط ما تكفيش. أنا نشوف عندنا زوز مشاكل كبار برشا لازمنا ندخلوا فيهم، واللي هي مشاكل هيكلية بالأساس. المشكل الأول اللي هو أن وزارة البيئة اليوم، يعني أنه سؤال يجيب سؤال، وزارة البيئة اليوم هل أنها وزارة تعمل في التوعية وتخدم وحدها كوزارة، وإلا هي وزارة تخدم بطريقة أفقية ترانسفيرسال؟ لأنه احنا نحكي على وزارة البيئة وكأنه البيئة حاجة واحدة، ولكن البيئة موجودة في التعليم، البيئة موجودة في التجهيز، موجودة في البني، موجودة في الصحة، في الماكلة، في الماء، في الفلاحة، في كل شيء البيئة موجودة. وبالتالي رؤيتنا لوزارة البيئة كوزارة مستقلة بذاتها عند البيدجي متاعها وحدها وتخدم وحدها، هذايا في حد ذاته إشكال. اليوم وزارة البيئة لازمها تبدل وسائل العمل متاعها وتولي تخدم بطريقة أفقية، وفي كل وزارة فما بوان فوكال، فما متحدث يتم التنسيق مع وزارة البيئة لتنفيذ الاستراتيجيات البيئية في كل الوزارات. لأنه اليوم يلزمنا نفهم مولي البيئة أول حاجة حيوية، c'est quelque chose de vital pour les Tunisiens, mais aussi زاد حاجة نضمن بها الأجيال القادمة والحقوق متاعهم، ما زاد حاجة زاد نجم نثمنوها ونجيبوا منها الفلوس. لأن الدولة التونسية اليوم قاعدة تخسر في برشا فلوس، فما نكو سور لونفيرونمون ما همش يحسبوا فيه في حد شيء، فما نكو سور لا سونتي ما همش يحسبوا فيه، وهذا الكل يلزم يدخل في الوزارات الكل. هذا الباب الأول. الباب الثاني، اليوم ما تنجمش تحكي على تملك للفضاء العام، معناها on peut pas parler d'appropriation de l'espace public sans parler de participation. اليوم التشاركية والمشاركة في الفضاء العام، المشاركة في الحياة السياسية والمشاركة في كل المجالات اللي عندها علاقة بالمواطن التونسي هي اللي تخليه يحس اللي الفضاء العمومي متاعه. لأنك ما تشاركنيش نحس هذاك ما هواش متاعي. وقت اللي تشري لي الكار من غير ما تشاورني ما هيش متاعي. وقت اللي تركب لمبوبة في الشارع باش تضوي عليا ومن غير ما تشاورني ما هيش متاعي. وانا خدمت مع المجتمع المدني وعلى مستوى اللامركزيه والحكم المحلي وكذا، وشفت في برشا جهات اشكاليات غريبه. يعني في مره مع رئيس بلديه ومواطنين ولقاء مع رئيس بلديه كنت نسير فيه، قالت له الشارع متاعنا ما فيش ضوء. رئيس البلديه قال لها ركبنا لكم ضوء عمناول. قالت له انا كسرت الضوء اللي فوق داري. قال لها انت تكسر الضوء وتجي تطلب ضوء؟ قالت له شاورتني كي جيت تعمل الضوء؟ ما شاورتنيش. قالت له كي حطيت الضوء حطيته فوق باب بيتي، فوق بيتي بالضبط، ولا الأولاد يقعدوا تحت البيت ولا حس ولا فما ناموس وكذا. لو كان شاورتنا نقول لك قدمها متر وحطه في القياس. يعني شفت التشاركية تربحنا برشا فلوس، ولكن زاد تحسس الإنسان هذاك المواطن هذاك اللي شيء هذاك متاعه. وهي حلول بسيطة، صحيح تاخذ وقت، صحيح تاخذ جهد وما تعودناش عليها برشا، لكن مطالبين نتعودوا عليها. واليوم على مستوى محلي ما تنجمش ما تحكيش على تشاركية. الفضاء هذاك ما هوش فضاء يهم مجموعة بعينها، وإنما يهم كل المواطنين اللي يعيشوا في الفضاء هذاك. هذايا اللي يخلي اليوم البيئة تنجم تولي فضاء مشترك. كي الدولة تعمل حملة ما لازمش تعملها مع وحدها، لازم تعملها مع المواطنين. البلدية كي تعمل حملة تعملها للمواطنين. وقت اللي تعمل حديقة عمومية يلزم المواطنين يكونوا هما الحارسين ليها وهما اللي يغرسوا شجارهم فيها، والا رانا مش نقعدوا نفس العقليه ومش نقعدوا نفس الوضعيه، تلم تعاود تصب تعاود تلم تعاود تصب كل ليله هكا. هذه الحلول نتاع العجزه، الحلول نتاع الناس العاجزين اللي ما يقدروش يلقاو حلول اكثر انسيابيه واكثر تاقلم مع الوقت نتاعنا ومع الفكر نتاعنا ومع الدستور نتاع 2014. ما بعدناش ياسر. هذا على حسب معناها تكمله الكلام ألفة معناها. وكان تسمح لي نحب نزيد كلام على كلام حلمي. وي ياسر مهم المشاركه هذه في الشان السياسي وفي الشان العام للمواطنين. هذاك علاش كي نحكيو على بروبرياسيون زاده، كي نرجعوا شويه ونشوفوا انتخابات 2018 بتاع الانتخابات البلديه ونشوفوا نسبه المشاركه في الانتخابات البلديه ونسبه المشاركه في التشريعيه والرئاسيه. العباد معناتها احنا مازال في مخاخنا كل الانتخابات الرئاسيه والتشريعيه مهمين اكثر من الانتخابات البلديه. الوغ البلديه هي اللي باش تلقى لك المشاكل.
انت كمواطن باش تمشي تنتخب وتعرف شكون تختار من العباد اللي باش تحطهم في لي كونساي مونيسيبو اللي باش يصير معاهم التشاركيه اللي يحكي عليها حلمي ils vont décider ensemble على لي بروجي. وقت اللي فما مشكله باش يمشيو يقولوا راهو عندنا مشكله نتاع فضلات ولا عندنا مشكله نتاع ضوء ولا عندنا مشكله نتاع ماء، شكون مقابلك انت في المجلس البلدي هذاك عباد باش يفهموك، وعباد بوتيتر زاد كي يقدموا رواحهم الانتخابات البروجرام تاعهم كان واضح. هذا اللي نسميه البروكسيميتي، القرب. فوالا القرب. الوغ كو هنا نلقاو البارادوكس اللي لا بارتيسيباسيون في لي زيليكسيون مونيسيبال كانت اقل. وما تصوروش معناتها العباد باقي في مخهم اللي سواء رئيس الدوله ولا النواب باش نلقاهم في مجلس النواب هما اللي باش يبدلوا لهم الكوتيديان تاعهم. الوغ كو لو رابروشمون اللي باش يصير مع المجالس البلديه والقرب اكثر، لا بروكسيميتي اللي حكى عليها حلمي، هو باش يخليوك تعطي العباد تنجم البو ايدونتيفي شنو المشاكل نتاعها وتنجم تتعامل مع المجالس البلديه نتاعها بور تروفي سي سوليسيون لا فيو كو البلديات هما الموجودين باش يحلوا المشاكل هذوما مع المواطنين. Puisque nous parlons des élections, peut-être que je peux vous poser une question, pas forcément, enfin politique au sens de... Enfin, j'aimerais savoir ce que vous pensez de ce mouvement Khaled Wa'i qu'on a vu au moment des élections présidentielles. Est-ce que, enfin, pour décrire ce mouvement, hein, je pense, enfin, vous me corrigerez aussi, mais je crois que c'est un mouvement principalement de jeunes, même très jeunes, adolescents, étudiants à l'université, qui spontanément ont commencé à nettoyer, ramasser les déchets, embellir les parcs et les trottoirs au moment de l'élection de Kais Saied. C'était un mouvement très very short-lived, ça n'a pas duré très longtemps. Et bon, sur le problème de déchets du pays, n'a eu presque aucun impact, je crois. J'ai même des gens avec qui j'ai parlé qui m'ont dit qu'ils sont allés là parce qu'ils croyaient vraiment que c'était important de ramasser les déchets. Et ils sont partis frustrés au bout de 2 heures parce que tout le monde se prenait en selfie plus que ne ramasser les déchets. Mais est-ce que cet événement a une signification particulière pour vous ou permet de faire un lien entre la question des déchets ou de la propreté de l'espace public et des élections, comme vous venez d'en parler? Je pense que tu as donné un exemple maintenant, même si c'était mais c'était une sorte d'appropriation de l'espace public. Les gens, ils avaient une lueur d'espoir et confiance quand il y a eu Kais Saied qui était élu. Quand عندهم ثقة اللي oui, cette personne-là, elle peut trouver des solutions. الشارع رجع للمواطنين. Donc oui, donc on aurait bien aimé que cet espoir التمشي اللي كانت فيه هذيك حالة الوعي اللي تكون plus ou moins généralisée pour plusieurs problématiques. Bon, pas de faire les choses de la même façon, mais c'était bien, c'était un indicateur d'appropriation de الشارع de la part من المواطنين. ما نعرفش كان حلمي هو الفئات اللي خرجت بالاساس واللي تحركت هي من الشباب كما قلت انت، هما ديجان والشباب نحب ولا نكروا فئه في المجتمعات الكل بصفه عامه، وفي مجتمعنا هنا هي فئه تحس بالتهميش وتحس بالاقصاء من الحياه السياسيه، الحياه الاجتماعيه، وعندها نوع من الهشاشه بحكم الهشاشه الاقتصاديه، الهشاشه السياسيه غير واحد وكل، فيلقى مكان فضاء عام ينجم يعبر فيه تعبير سياسي اجتماعي كومبلكس معقد شويه بالنسبه للمجتمع التونسي، لانه يحب يوري اللي احنا موجودين واللي احنا كشباب قادرين على التغيير وقادرين ان نخلقوا فضاء افضل، فضاء انظف سياسيا اجتماعيا اقتصاديا بيئيا اللي تحب، وعندنا رانا خيارات وعندنا الامكانيات، والامكانيات راهي ما تجيش فقط بالفلوس وبالعمل السياسي الحزبي، لانه اليوم فما نوع من التعبير الرافض للفضاء السياسي بالكيفيه اللي موجوده هي فيه اليوم، وهذا ولينا نشوفوه ما عادش من الشباب، ولينا نشوفوه حتى من القيادات الحزبيه اللي موجوده وتخدم في المجال السياسي، يعني هما في حد ذاتهم ولاو يستقيلوا ولاو يخرجوا رافضين للتمشيات اللي موجوده في احزابهم، ولاو في المجالس النيابيه يخرج من كتله ويرجع في كتله، وتحس فما رفض، لانه اليوم الفضاء السياسي فما ناس خاصه الشباب رافضين الكيفيه اللي قاعد يتسير بها، وهذاك نوع من الرفض بالنسبه لهم. هما جاء بديل جديد وحبوا يبنيوا ويوريوا اللي هما قادرين انهم يفعلوا، ولكن
شنو الموتيفاسيون، شنو الحافز اللي يخليه يقعد يتمسك بالعمل هذا وبالفعل هذا. هي نوع من التعبير. ولكن انت انا ابديت استعدادي باش انت تدخلني في المنظومه السياسيه والمنظومه نتاع الحكم، ولكن انت ما دخلتنيش، لانه في اللحظه هذيك كان الاجدر انه يتم التعامل مع شباب وتقتنص الحكومات والدوله الفرصه ان بالحق تثمن العمل نتاع الشباب وتدخلوا في المنظومه الاقتصاديه والبيئيه، ويتملك بالحق الفضاء العمومي اللي الغدوه الحي فهم اللي هو فقط خرج عمل اكسيون ولا دوز اكسيون ولا تروز اكسيون ولا حتى 100 اكسيون، وفي الاخر ما فما حتى شيء. يعني احنا نشوفوا ما احناش بعاد هنا غابه بن عروس غرسوها اليوم غدوه الحي نحاو الشجر، يعني يجي انسان مواطن ينحي شجر. حكايه غريبه يعني بسيطه، تلقاها البارح مدرسه ولا البارح في سوسه شجره عمرها 80 سنه يجي يقصها من اللوطه. شنو اللي يخليك في ساحه نتاع مدرسه تقص شجره من القاع؟ شنو اللي يخليك؟ ما فما حتى شيء، حتى دافع ما نعرفوش. يعني ساعات تستغرب حتى القرارات، لانه لا فما شكون تشاركوا، لا فماش هيك الروح نتاع بالحق الابروبرياسيون. بالنسبه لهم ما يهمهمش هذاك رزق البيليك نتاع الدوله. Peut-être juste pour continuer une minute encore sur la question des élections et des partis politiques. Olf Shaban, votre fondation Rheinspol Stiftung a publié en janvier 2020 une analyse de l'intégration des sujets environnementaux dans les plateformes électorales des différents candidats aux élections présidentielles de 2019. Et vous avez également publié une étude 4 ans auparavant sur le positionnement des principaux partis politiques tunisiens sur les thématiques de l'énergie et de l'environnement en 2016. Donc ma question est, est-ce que vous avez observé ou constaté une évolution entre ces deux périodes de temps dans les positions politiques officielles sur l'environnement en Tunisie? Et si oui, dans quel sens est-ce que va cette évolution? Oui, c'est vrai. Donc, on a publié en 2020, à part le rapport de 2016, on a publié en 2020, c'était une analyse des élections présidentielles et législatives. Pour les législatives, on n'a pas pu vraiment analyser tous les programmes, vu qu'il y a eu plus de 1500 listes donc pour les élections législatives. Si je vais faire une évaluation entre est-ce qu'il y a eu une évolution ou non, sincèrement non. Il n'y a pas eu vraiment d'évolution des positions politiques par rapport des positions politiques officielles par rapport à l'environnement. Et la question écologique, que ce soit dans les programmes ou à la FIMRAR, les décideurs ou bien les candidats qui se présentent, que ce soit aux élections présidentielles ou législatives. Sincèrement, on pense que la question écologique et environnementale, ça devient très urgent de prendre en considération donc, cette composante-là et d'intégrer donc, le bois de l'BI, que ce soit les programmes ou bien dans les promesses, mais que ça ne doit pas rester seulement dans les programmes et dans les promesses. من 2014 on peut avoir des programmes électoraux de 150 pages plus اللي فما la partie البعد البيئي ويحكيوا معناتها على برشا حاجات فيهم que ce soit le présidentiel ou la législative. Mais sincèrement, il n'y a ni un diagnostic concret ni une proposition comment معناتها كيفاش باش يعملوا les décideurs هذوما s'ils sont élus شنو باش يعملوا exactement et quelles sont les réformes اللي باش ياخذوهم معناتها pour معناتها باش يلقاو حلول للمشاكل البيئيه. كيف كما قلت لك قبيليك قعدنا ديما فاكر لي دومي مزور اللي ناخذوهم هاو لهنا باش نقولوا رانا خدمنا على الشأن البيئي ولا لقينا حلول على المشاكل البيئيه. لهنا اللي لاحظناه زاد وقت اللي كنت انا في الاناليز اللي حتى لو كان لي كانديدا في لي زيليكسيون بريزيدونسيال ولا ليجيسلاتيف حتى لو كان حكاو على الانفيرونمون حكاو عليه دو فاسون تري سوبرفيسيال. اي لا اون سو دي هو الكانديدا ما يحضرش وحده نورمالمون البروغرام نتاعو معناتها
Il y a des équipes derrière, il y a tout un parti politique, il y a des ressources موجودين باش يحضروا le programme. Si on va parler de la composante environnementale, on est en train de mâcher et remâcher les mêmes informations basiques. نحكيو de la même façon. Et le diagnostic, نحكيو على diagnostic تاع قداش من عام فات. Même les solutions, c'est des solutions très superficielles. Donc on se dit là, soit les candidats ils se préparent, bon, soit مش يحضروا في رواحهم معناتها كيما لازم معناتها للمشاكل هذيا. فما زاد le manque de compréhension par rapport للمشاكل البيئيه اللي متعلقين زاد qui sont très liés للاقتصاد, qui sont très liés à l'aspect social. Surtout que il y a beaucoup de mouvements sociaux qui نجيو نشوفوهم في تونس كي نرجعوا للمصدر نتاع التحرك الاجتماعي اللي صار هذاك نلقاو الشأن مع السورس نلقاو المشكله الاساسيه كانت مشكله بيئيه. كسوا باش نحكيو على ريسورس ناتوريل في الحوض المنجمي والا في جابس والا في دون دوتر ريجيون تاع على لي ريسورس اونو. دونك ونقعدوا باهتين ساعات علاش فما البعد معناتها السياسيين ما يربطوش ساعات لي موفمون سوسيو والا ما يربطوش ساعات زاد لو غان ايكونوميك ان بروتيجون لونفيرونمون والا معناتها ولا كي نعملوا دي ريفورم ولا ان كادر ريغلومونتير كي فا ريسبكتي لونفيرونمون il y a des opportunités économiques اللي نجموا معناتها يكونوا ربح لهنا. فباش نقول لك من 2016 ل 2019 il y avait pas vraiment une évolution. Même quand on a essayé d'analyser 13 listes, حابين نشوفوا انهم les partis politiques ils ont publié les programmes électoraux نتاعهم ولا حكاوا على les promesses نتاعهم. Et on a pu les contacter parce qu'avec les programmes, on a fait des entrevues téléphoniques pour être sûr de la concordance des informations ou est-ce qu'il y a d'autres informations يحبوا يعطيوها لنا. لاحظنا اللي لهنا ظاهرة معناتها موجودة في المشهد السياسي في تونس اللي des idéologies différentes, de partis politiques différents, et ils ont les mêmes positions par rapport à l'environnement. On peut trouver des partis de gauche et d'extrême droite et de centre, ils يقترحوا في نفس les mêmes solutions, et ils parlent de gaz de schiste, et ils parlent de nucléaire, et ils parlent de dessalement de l'eau de mer. Et quand on fait une petite analyse politique, tu te dis maintenant normalement deux partis d'idéologies très différentes ils peuvent pas proposer les mêmes solutions. Même les solutions qui ont proposé قاعدوا كما قلت لك قبيلي très superficielles, نقوموا بإتيود d'impact ونشوفوا les possibilités techniques et c'était vraiment des paroles هكاكا معناتها et en même temps on n'a pas vu même ceux qui ont proposé des solutions l'intégration de la composante technologique et que l'État tunisien, ou bien je parle de la Tunisie d'une façon générale, que ce soit des candidats législatifs, ils vont faire aussi le raqaba à le gouvernement et ils vont aussi faire des sorties sur terrain pour voir dans les régions باقي فما التخمام زاد القديم. Il n'y a pas des solutions innovantes ou une évolution on doit utiliser maintenant la technologie adéquate pour trouver des solutions للمشاكل البيئية اللي معناتها عندنا. Moi sincèrement c'était pas une surprise pour moi parce que كي نشوفوا حلمي peut-être نجم يزيد بعد معايا كي نشوفوا c'est un festival pendant la période هذيك les campagnes électorales qui parle de toutes les thématiques وشكون اللي باش يحضر un programme أطول وشكون باش يكون هكا يجيب فكرة جديدة. Mais il n'y a pas un suivi. Quand on voit après, depuis 2011 et après 2014, وقت اللي جانا مجلس نواب الشعب معناتها جديد, en termes de législation environnementale et en termes de قوانين كانوا مربوطين معناتها بالبيئة, il n'y avait pas vraiment هكا برشا معناتها قوانين خرجت وحتى وكان فما حاجات خرجت. On a toujours ce problème d'application et peut-être حلمي نجم يكمل معايا زاد par rapport à ça.
تنجم زاد تحكي على سواء لو كادر ريغلومونتير حتى توا كي بدينا نحكيو على لو كادر ريغلومونتير اوكي سي با لي سولمون لمجلس النواب مي اوسي باغ اكزومبل سي تو مبيرمي جيمي لو ديكري توا اللي خرج معناتها بارابور لي ساك ان بلاستيك اي لابليكاسيون نتاعو اي سو بروبليم لا باسكو سا ريست اون ريست توجور دون لو كادر ريغلومونتير اي ميم كو سوا لي بروميس ولا دون لي بروغرام. هو اهم حاجه بعد الثوره صارت اللي هي دستور 2014 واللي الدستور 2014 اللي نص على الحق في البيئة، حق في بيئة سليمة، نص على الحق في الماء، نص على سلامة المناخ واللي هو مفهوم جديد، نص على برشا على التنمية المستدامة. يعني الدستور 2014 كان معبي بالروح البيئية. يعني ما نتخيلش فما تكست ولا فما نص أهم من الدستور لأنه هو اللي يتمتع بالعلوية على مستوى الدولة. هنا النص هذايا اليوم يلزم النصوص اللي في تونس الكل تكون خاضعة ليه على الأقل من باب أنه نص أعلى، يلزم النصوص الأخرى تكون مطابقة ليه وتخضع للدستور هذا. قاعدين فما نسق ما نقولش ما فماش، ولكن ما هوش بالكيفية المطلوبة. يعني المطالب المطلبية الشعبية المطلبية متاع المواطنين أكثر من اللي موجود. وكان نجم نحكي على الديكري اللي تعمل الأمر الحكومي اللي متعلق بمنع استعمال الأكياس البلاستيكية اللي هو الأمر عدد 32 لسنة 2020 اللي تعمل في جانفي، واللي يتعلق بضبط أنواع الأكياس البلاستيكية ويمنع إنتاجها وتوريدها وتوزيعها ومسكها بالسوق الداخلية. النص هذا كي تخدم مثلا ما هوش بالسهل، يعني نص تخدم فيه نقاشات، فيه حوارات، تخدم بطريقة معناها تشاركية، تمت استشارة الصناعيين، تم استشارة مواطنين، تمت استشارة كل المتداخلين في المجال هذا. معناها وأنا واحد من الناس خدمت على النص هذا وعلى النصوص التطبيقية متاعه بالأساس. واليوم نشوفه في المغازات الكبرى مثلا في المتاجر الكبرى تم منع الأكياس البلاستيكية ذات الاستعمال الوحيد، وهذا بالنسبة لنا كتوانسة مكسب من المكاسب الكبيرة اللي كنا عندنا سنين نجروا عليهم. اليوم فما نصوص أخرى قاعدة تتراجع، فما نصوص تتعلق برسكلة النفايات، بالمنظومة ككل قاعدين حطيناها تحت المجهر. معناها المنظومة الكل اليوم قاعدين نتسائلوا عليها ونشوفوا كيفاش نجموا نلقاو فيها حلول. اليوم إن شاء الله إذا كان يطبق النص كيف ما تكتب في جانفي يتم منع استعمال الأكياس البلاستيكية وحتى مسكها أصلا في كامل التراب التونسي، هذا بالنسبة لنا كتوانسة مكسب كبير. الأكياس البلاستيكية ذات الاستعمال الوحيد، ديما نقولوا الأكياس البلاستيكية ذات الاستعمال الوحيد لأنه ما تمش منع كل الأكياس البلاستيكية، وهذا ما هوش معقول. فما الأكياس البلاستيكية اللي تفوت سمكها 40 ميكرون وتكون الحمولة نتاعها أكثر من 30 سعتها أكثر من 30 لتر، وفما الأكياس البلاستيكية القابلة للتحلل البيولوجي. هذوما ما همش معناها هذوما بالعكس الدولة تشجع على أنهم يكونوا موجودين في عوض الأكياس البلاستيكية ذات الاستعمال الوحيد. وفما حتى عقوبات، يعني كان نرجع للنصوص اللي تنظم المسألة كما القانون نتاع الامبيو 89 نلقاو فيه خطايا ماليه، وهذا معناها كل ما يضر بالبيئه وفما عقوبات. هنا هذا بالنسبه لنا انا نشوفه تقدم كبير، ولكن في نفس الوقت وهذا المستغرب والفا خدمنا مع بعضنا مع شبكه تونس الخضراء، خدمنا على القرار اللي صدر على وزير الصناعه وقتها مع وزير التجاره، صدروا قرار في 5 أوت 2020، يعني هذا في جانفي 2020. في 5 أوت 2020 شوفوا حالة من السكيزوفرينيا، يعني سكيزوفرينيا بتاع الدولة. يعني من 89 ماشيين في نسق واحد. الدولة التونسية بنات النظام عام بيئي متناسق في المجال هذا، على الأقل نسميه متناسق، ماشي في إطار تركيز سياسات عمومية تكافح التلوث خاصة عن طريق الأكياس البلاستيكية ذات الاستعمال الوحيد. ونلقاو قرار يسمح باستعمال الأكياس البلاستيكية ذات الاستعمال الوحيد في تعليب الإسمنت، واللي هي حالة غريبة. يعني نشوفوها احنا قرار نشاز وطعنوا فيه بعض الأطراف في المحكمة، واحنا خيرنا بما أنه هذه عملية متاع مناصرة ومتاع ضغط، قلنا نمشيو ونكون الهدف متاعنا أنه نتعاونوا مع الوزارة، نتعاونوا مع الدولة التونسية باش ترجع في القرار هذا وتسحبوا في الأجال القانونية للسحب، بحكم أنه ما زالت الأجال مفتوحة. ما خيرناش نمشوا للمحكمة، المحكمة تاخذ برشا وقت
واصعب انك تكمل حملتك، واحنا كمجتمع مدني ما عندناش الامكانيات الكافيه باش نقعدوا 7 سنين ولا 8 سنين نحاربوا في قرار، يعني الجهد هذا ما هوش موجود. قررنا انه نمشيو للدوله التونسيه اللي تفهمت الشيء هذا، وحتى كي توجهنا للاعلام والحمد لله معناها بسرعه، حتى ممكن قبل ما احنا نمشيو للاعلام السيده الوزيره وقتها اللي هي ما زالت كي شدت المنصب اعلنت في شمس فام، قالت اللي قاعدين نكتبوا في النص ونتناقشوا في الرجوع في القرار هذا، واللي هو مكسب للمجتمع المدني. اول مره تصير يعني نص يتنشر في الرائد الرسمي، المجتمع المدني يضغط بمطلب مسبق بطريقه قانونيه، بطريقه معناها تقنيه، يضغط ويرجع يخلي الحكومه ترجع في القرار هذا. يتحسب لنا كمجتمع مدني، ولكن زاد يتحسب للحكومه هذه ان شاء الله تواصل في النسق انه تحترم معناها القوانين البيئيه وتزيد تكرس الروح نتاع الدستور في المجال هذا. كانت لنا لقاءات مع سيد وزير البيئه، واللي ابدا استعداده انه يتعاون هو ومجموعه المديرين العامين اللي في الوزاره، انهم يتعاونوا معنا في العديد من المجالات البيئيه. والحق معناها حد الان لقينا كان الانفتاح، وخاصه توا قاعدين نناقشوا في مساله النفايات الإيطالية اللي ممكن بعد نزيدوا نحكيوا عليها. Juste avant de continuer avec cette question des déchets importés de l'Italie, je voulais poser une autre question au sujet de la Constitution de 2014 dont tu viens de nous parler, Hilmi Toumi. Et je m'inspire aussi, cette question, j'espère, sera dans la continuité aussi de ce que disait Olf Shaban sur l'invocation parfois superficielle de l'environnement dans les plateformes et les programmes des partis politiques. Évidemment, la constitution de 2014 de la Tunisie est à saluer. Elle est très progressiste dans l'incorporation de l'environnement dans le préambule, par exemple, où il est précisé que conscient de la nécessité de contribuer à la protection du milieu naturel et d'un environnement sain, propre à garantir la pérennité de nos ressources naturelles et la permanence d'une vie paisible aux générations futures, ainsi de suite. Et aussi en particulier les articles sur les droits et libertés que tu citais, Hilmi, à l'article 45, l'État garantit le droit à un environnement sain et équilibré et contribue à la protection du milieu. Il incombe à l'État de fournir les moyens nécessaires à l'élimination de la pollution et de l'environnement. Je ne sais pas dans combien de constitutions étatiques aujourd'hui on trouve des articles de ce genre, mais il ne doit pas y en avoir beaucoup. Mais ma question concerne l'application de ces principes, et j'aimerais vous demander à tous les deux comment les tribunaux jusqu'ici interprètent ces principes. Est-ce qu'il y a des exemples de décisions où ces principes constitutionnels ont eu un impact sur la décision par les tribunaux, et même si ce n'est pas encore le cas, que peut-on espérer et que peuvent faire par exemple les associations ou même les citoyens en Tunisie grâce à la Constitution de 2014 qu'ils n'auraient pas pu faire avant l'adoption de ce texte? أول حاجة كيف ما قلت أنت دستور 2014 جاء فيه روح كبيرة، روح بيئية كبيرة، وفيها تنصيص على التلوث، على مقاومة التلوث، على الحق حقوق من الجيل الثالث وحقوق متطورة برشا. وهذا مكسب للتوانسة الكل، لأنه يقعد في الآخر هو النص الأعلى اللي يلزم تطبيقه. بالطبيعة احنا اليوم ما زلنا في البداية، 2014 ما هيش بعيدة برشا، ولكن يلزم النصوص اليوم اللي موجودة القديمة يلزمها تعاود تتراجع. هذا قاعد يصير على مستوى وزارة العلاقات مع المجتمع المدني، قاعدين يراجعوا في النصوص ويحطوا فيهم شنو النصوص اللي قاعدين يتعارضوا مع الدستور باش يحاولوا يلائموها مع الدستور. بالنسبة للعالم ما فماش برشا دساتير حكيت على البعد البيئي بالطريقة هذه على الأقل.
حتى مثلا فما سلامة المناخ مثلا كمفهوم أصلا مفهوم جديد، مفهوم حتى كي تكتبوا في الانترنت ما تلقاش عليه برشا حوايج، يعني حاجة جديدة ونفتخر بها كتوانسة أنه يحكي على المناخ ويحكي على التغيرات المناخية، وهذا حاجة تهمنا. أكثر من هكاك الدستور التونسي وقت اللي حكى على الحق من الماء، على الحق في الماء، نعرفوا الدستور هو ينظم السلطات، دخل المجتمع، دخل الشعب، دخل المجتمع في الجيستيون تاع الماء، لأنه حاجة فيتال، حاجة تمسهم بطريقة مباشرة. يعني فما حوايج جديدة وهذا مكسب. بالنسبة للقوانين ما زالت فما قوانين ما زالت ماهيش تحترم الشيء هذايا، وما زلنا يلزمنا برشا، وخاصة على مستوى الممارسة، لأنه القوانين ممكن والنصوص الترتيبية عندنا الحق نصوص ما همش خايبين، ولكن في التطبيق فما برشا نقص، الإرادة السياسية ناقصة. كنتوا تحكوا على الانتخابات، يعني بالنسبة لهم ما هوش حاجة مهمة برشا أنك تعمل في المجال البيئي، ولكن اليوم السياسيين بدأوا يفيقوا للبارومتر تغير، أنه معناها الماس الكتورال ماشيه للحقوق الجديده هذه، للتكنولوجيا، للحقوق البيئيه، للحقوق نتاع الجيل الثالث، وبدات تفيق اللي هما يلزمهم يعملوا مراجعات وقراءات اخرى حتى للتوجهات السياسيه والفلسفيه نتاعهم. بالنسبه للمحاكم ما هيش بعيده على المنظومه هذه، احنا المحكمه تمشي بالقانون، القوانين اللي موجوده قوانين قديمه برشا، واللي يقوم على اساس يحب يطلب حق بيئي عادة يقوم على زوز فصول من مجلة التزامات العقود اللي تعملت عام 1906، واللي هما الفصل 98 و 99، واللي يتعلقوا بالمظار نتاع الجوار، مظار الجوار، وهذا أساس أغلب الأحكام البيئية في تونس واللي يسميهم بيئية. ولكن أنا ما نعتبرهمش أحكام بيئية بالأساس، لهم أحكام رفع مضرة أو أحكام تعويض على مضرة قائمة. الأحكام البيئية الأساسية هي اللي تتبنى على مبادئ قانون البيئة، تتبنى أساسا للدفاع عن البيئة، ما هوش لضرر حصل لشخص، معناها ضرر جاء لواحد معين على خاطر الضرر بغاز ولا الضرر بتلوث ولا الضرر بنفايات يجي يطلب التعويض، هذاك ما هوش بيئي بحت. وإنما البيئي بحت أنك تمشي تعمل قضية وتقول البيئة تلوثت، وما فماش ضرر حاصل مباشرة لي، ولكن الضرر حاصل للبيئة، وتطلب إيقاف هذا الضرر أو تعويض أو رفعه أو غيره. هنا وين نحكيو على الشيء هذا، والباب هذا يتحل باش تحل بالمجتمع المدني، تحل بمرسوم 88 ل 2011 المتعلق بتنظيم الجمعيات. علاش؟ لأنه فصل 13 وفصل 14 من مرسوم الجمعيات يمنح للجمعية إمكانية التقاضي في مجال موضوعها. يعني إذا كان الموضوع متاعها الدفاع عن البيئة، فإنها ممكن هي تولي البورت بارول نتاع البيئة، تدافع عن البيئة. بعض الكتاب في المجال البيئي يقول لك عمرك شريت شجرة واقفة قدام القاضي وتدافع على روحها، ما تنجمش. ولكن يلزم شكون يتكلم باسمها، البيئة يلزم شكون يتكلم باسمها، لأن شيء ما ينجمش يقف في المحكمة ويدافع على روحه. أنا وقت اللي نضرر من معمل بجنبي أو من تسربات أو غاز أو غيره نجم نمشي للمحكمة ونتقاضى، ولكن البيئة ما عندها حق حد مثلها. اليوم المجتمع المدني أساسا في الجمعيات ولات عنده الإمكانية أنه يمشي ويقاضي ويعمل قضايا ويقف ويقول فما ضرر للبيئة، ضرر مجرد للبيئة، ما فماش شكون تضرر في شخصه، فماش عبد عنده حروق أو عنده مرض خبيث أو غيره، وإنما الضرر حاصل للبيئة فقط، ويطلب التعويض ويطلب إيقاف الضرر هذا. وهذا باب كبير، ولكن باش يتطور وباش نجموا نعملوا فيه جوريسبرودونس ونعملوا فيه فقه قضاء، الجمعيات مطالبة أنها تتقاضى. هذا واجبنا اليوم كجمعيات وكمجتمع مدني، أنه نتقاضى ونمشي للقضاء ونعتمدوا ما يسمى بالتقاضي الاستراتيجي اللي يغير ويبدل ويأثر في المشهد اللي موجود اليوم، ويأثر في المنظومة القانونية اللي موجودة اليوم، وفي السياسات أيضا اللي موجودة اليوم، لأنه السياسات متاعنا جامدة شوية في المجال البيئي. لازمنا نبعدوا على الحلول الترقيعية ونمشوا للقضاء ونتوجهوا للقضاء ونمشوا للمحامين ونطلبوا منهم أنه يعملوا يرفعوا قضايا وننظموا قضايا ونمشوا للإعلام باش نجموا نغيروا. سينو الدستور متاعنا مش يقعد حبر على ورق، والوضعية مش تقعد كيف ما هي، وممكن تزيد تدهور، خاطر احنا نشوفوها في سنين طويلة زادت تدهورت ما تحسنتش في التطبيق. هذا اللي مطلوب من الجمعيات. وكان تشوفوا حاجة الأحداث نتاع السنين الطويلة، على الأقل عامين الطويلة، الأحداث البيئية تواترت بسرعة،
وفما فساد كبير في المجال البيئي، فما عدم اكتراث بالبيئة وبالتلوث وبصحة العباد هذو والمواطنين. هذاك علاش نشوفوا اللي المجتمع المدني عمل الهبة اليوم، وهذاك كيفاش تكونت الشبكة اللي نخدموا فيها شبكة تونس الخضراء اللي تكونت باش تجابه مثل هذه الإشكالات اللي تخرق كل الأعراف وكل النصوص وتضرب عرض الحائط بصحة الناس وبالبيئة والحق في بيئة سليمة والحق في مناخ سليم. يعني هذا هو التوجه اليوم. فما برشا جمعيات قاعدة تتقاضى، وإن شاء الله كلهم ياخذوا بالمنوال هذايا ويمشيوا للمحاكم، نعبيوا المحاكم بالقضايا باش نجموا نخلقوا أحكام، لأنه الأحكام ما تصدرش وحدها، وإنما يلزم فما شكون يشكي باش ناخذوا أحكام. لكن على مستوى التطبيق أحكام محتشمة، فمشي حكم ولا اثنين يحكيوا على بعض جوانب من مبادئ القانون البيئي كما المبدأ الحيطة مثلا، حكم إصداره في صفاقس ولا غيره، هي أحكام محتشمة ما تتعداش معناها بعض الأحكام. كما قال حلمي معناتها جوست بوغ ابويي معناتها ليدي اللي الفكره اللي كان يحكي عليها، اي سيتوياسيون باش تريقل في تونس كي الجمعيات معناتها تقاضي كي تبدا فما مشاكل بيئيه وفما شكون باش يتكلم باسم البيئه، وعلى قد ما يكثروا لي زيكزامبل تاع التقاضي تاع لي ريكور اوبري دي جوج ادمينستراتيف، نجموا وقتها تولي فما تكون سابقه معناتها موجوده ودي ديسيزيون موجودين اللي هما من بعد يبوف انفلونسي لي ديسيزيون معناتها نتاع لي ديسيزيون تاع كسوا تاع وزارات والا اللي يخصوا الشأن البيئي، ويعرفوا روحهم اللي فما مجتمع مدني هوني اللي ديجا قام بالتقاضي اللي لازمها مثلا الوزاره والا اون اجونس والا اي ديسيدور اخر يدوا بروندر كونسيديراسيون الحكايه هذه وما يتسرعوش في القرارات نتاعهم، وديما يدوا بروندر كونسيديراسيون cet aspect environnemental et la protection de l'environnement comme une priorité. Et sincèrement, المجتمع المدني قاعد يتحرك معناتها العوامل هذوما que soit pour les recours معناتها auprès des juges administratifs. Et c'est bien, même si la procédure تطويل, c'est bien d'avoir معناتها ce genre de recours اللي ينجم يصلح معناتها المسار وينجم زاد يخلي peut-être الدولة تولي عندها سياسات بيئية أوضح وتخدم توا على لو كادر ريغلومونتير اللي بشوي اللي يحترم في الفصول اللي موجوده في الدستور اللي تذكر البيئه، ويخرجوا دي قوانين اللي باش يترجموا روح الدستور هذيك وباش يترجموا الفصول اللي موجودين في الدستور واللي يحكيوا على البيئه. Merci. Peut-être maintenant, justement, on peut parler un peu de cette affaire des déchets italiens. Beaucoup de Tunisiens se sont récemment indignés suite à la découverte de plusieurs centaines de containers de déchets ménagers qui avaient été importés en Tunisie depuis l'Italie sous prétexte qu'il s'agissait de matières plastiques recyclables. Et on a découvert, la douane a découvert à l'arrivée qu'en réalité il s'agissait de déchets ménagers normaux qu'on présume étaient destinés à être enfouis en Tunisie. Donc peut-être en commençant par toi, Alpha Chaban, si tu peux nous dire deux mots pour résumer cette affaire et ce qu'elle signifie pour toi. De quoi cette affaire est-elle symbole? Pourquoi a-t-elle été si suivi par les médias et par les citoyens en Tunisie, et qu'est-ce que cette affaire nous enseigne en fait? Quelles sont les leçons à tirer? Cette affaire-là et ce scandale-là de déchets importés de l'Italie, déjà au premier lieu, ils ont dit que c'était des déchets post-industriels qui vont être recyclés sur le sol tunisien et après ils vont être exportés. Et à chaque fois qu'on avance donc في القضيه هذه ونحبوا نعرفوا اكثر معلومات بارابور ا سي كونتنير اي بارابور شنو هو فيهم لي كونتنير هذوما. جوسكا ماتنون اون با فريمون اون ليست ديتايي شنو هما لي ديشي هذوما من شنو متكونين. اوكي فما لي ديشي ميناجي، فما دي ديشي ان بلاستيك، فما اسكو يا دي ديشي دونجرو اي والا لا. دونك موا سانسيرمون ديجا قبل ما نحكيو على النقاط القضيه الكل اون ايمري بيان دافوار سيت انفورماسيون لا et que soit le ministère ou bien l'ONGED bon هما توا قالوا قاعدين يعملوا في التحاليل باش يعملوا معناتها كم جرد معناتها لشنو هما لي ديشي اللي موجودين exactement. Déjà on aimerait bien avoir la liste des déchets اللي موجودين في les conteneurs هذوما
comme ça, c'est une transparence de la part du ministère. L'information تكون موجودة عند المواطنين وعند la société civile وعند les experts. Comme ça, معناتها حاجات كيما كان ما يعاودوش يصيروا. On ne doit pas prendre le conteneur بعد كي يشلقوا معناتها conteneur c'est des déchets post-industriels. En fin de compte, c'est pas des déchets post-industriels. Donc déjà, on doit savoir شنو هما فيهم معناتها les déchets هذوما. أنا peut-être نحكي شوية معناتها كيفاش كي حاولنا نتبعوا les informations ونعرفوا qui est responsable sur شنو وكيفاش صارت l'autorisation وكل. Peut-être je vais zapper quelques détails. Et j'ai même mon collègue et d'autres personnes qui sont dans le réseau que Helmi il a mentionné tout à l'heure, Shabaka Tunis al-Khadra. Ils ont plus d'informations par rapport à moi. Il y a déjà le fait que l'information n'est pas claire et qu'il y a des contradictions. Les informations communiquées, que ce soit par le ministère de l'Environnement ou par l'ANGED, surtout le limogeage du directeur général de l'ANGED suite à ce scandale-là. Les données que la douane a communiquées. Mais il y avait des contradictions. Et les dates, il y avait plusieurs dates. Et aussi, quand on parle d'institutions de l'État, normalement, il y a une coordination entre ces institutions-là, surtout quand une agence elle est sous tutelle du ministère de l'Environnement. Donc ces deux institutions, ils doivent collaborer étroitement معناتها بينات بعضهم ويكونوا يعرفوا معناتها tous les détails. À chaque fois حاسين الحق كل مرة الكرة تترمي العبد. Nous, on n'était pas notifiés par rapport à ces conteneurs-là. الآخرين يقولوا nous, on a notifié. Il y a des conteneurs خرجوا ومشاو donc le site نتاع الشركه اللي celle qui a importé ces déchets là. بعد فما d'autres conteneurs قاعدوا في الديوانه خاطر الديوانه خلاتهم غاديك قالت لا ما نخرجهمش الا ما نزيدوا نعرفوا معناتها شنو فيهم معناتها les conteneurs هذا. Donc غياب الشفافيه وغياب l'information الصحيحه par rapport معناتها اللي تحوم معناتها على القضيه l'importation des déchets ماهيش اول مره تصير. Mais peut-être المره هذه المواطنين والمجتمع المدني les experts et les scientifiques تو مكبشين معناتها فيها الحكايه خاطر تسلط الضوء عليها على المشكل هذا. واللي نعرفوا اللي مشكله لي ديشي معناتها l'importation des déchets ça traîner معناتها surtout على الحكايه هذه تاع ديشي ديتالي. وقتاش l'entreprise elle a eu l'autorisation وقتاش دخلوا للبرد معناتها الحكايه معناتها elle traîne من janvier. بصراحة حلمي كان غالطة في ماي دخلوا مي ان جانفي خذت لوتوريزاسيون باش الشركة ما تاخذت الواحد باش تجيبهم دخلوا في ماي. بعد يافي المراسلة الأولى بعد يافي اون ريونيون معناتها في جويليا في الوزارة نورمالمون فيها لي بارتي برونونت الكل فما عباد ما حضروش فيها الريونيون هذيك. دونك لو فلو اللي موجود اوتور دو القضيه هذيا باش نوصلوا بعد قضيه من شهر توا حاطين مش حاطين يدينا على خدنا مي توا نخموا كيفاش هالفضلات هذوما لازمهم يرجعوا لإيطاليا. تقول فما اون بروسيدور نورمالمون راهي الدوله احترمتها وراهو المورد اللي جاب لي ديشي هذوكم راهو احترمهم وراهي الديوانه تبدا تعرفها واللونجيت تبدا تعرفهم ووزاره البيئه تكون معناتها على علم بالليزيتاب معناتها الكل. ف الضبابية هذه et le manque de communication et le manque de transparence هذه آفة موجودة à tous les niveaux de l'État معناتها في أي إدارة نلقاوها الحكاية ديما يقولك لا ما في باليش وما جاتنيش لوتوريزاسيون وما فالفت اللي تسلط الضوء على القضية هذه وعلى المشكلة هذه. Je pense que لازم نتعلموا معناتها الدرس. Ça concerne pas seulement, c'est vrai que ça concerne l'environnement, ça concerne صحة الإنسان. Est-ce que les déchets اللي جاوا هذوكم كيما قلت أنت قبيليك, est-ce que بيصير معناتها enfouissement هوني وإلا لا؟ خاطر normalement supposé si c'est des déchets post-industriels باش تصير راسكلتهم هوني وعادوا يرجعهم معناتها تعاد ترجعهم l'entreprise. Donc on a si نحبوا نرجعوا الكونفيونس معناتها هذه نتاع المواطنين ونتاع المجتمع المدني ونتاع toutes les parties prenantes envers معناتها السيتواسيون هذه نطلبوا الشفافية باش نعرفوا اللي كان فما دي كونتنير دخلوا قبل ولا دي كونتنير باش يدخلوا dans le futur. زاد ما on n'est pas en train d'importer des déchets. احنا هي الدولة تو في تونس elle n'est pas en train de bien gérer les déchets نتاعنا.
هاك ترى معناتها في تونس لا جيستيون دو ديشي لا فالوريزاسيون دو ديشي معناتها مشكله كبيره. نزيدوا نجيبوا ميم سي سي اترافير اون انتربريز بريفي، نزيدوا نجيبوا دي ديشي اخرين ما نعرفوش عليهم تو لو سيركوي اللي باش يتعداو بيه، اسكو باش يرجعوا بالحق ولا باش يصير انفوسمون. سا سي ان دونجي بور لي سيتويان اي سي ان دونجي pour le pays d'une façon générale. Peut-être نزيد نخلي حلمي باش يزيد يحكي اكثر على الحكايه هذه. بون احنا توا قاعدين نخدموا عليها، ولكن كيف ما قالت معناها فما ضبابيه كبيره، وهو حتى على مستوى المتحدثين معناها في الوزارات وفي المؤسسات تحس اللي معناها هو عندهم علم بالمساله يعني. والمره فاتت نسمع في الراديو متحدث باسم لونجيت قال لي احنا توا خذينا قرار في اعاده تصديرهم، عنده برشا معناها قديم، ولكن حد الان ما فما حد شيء التو ما زالوا موجودين في تونس. احنا اللي يهمنا مش اللي معناها شنو اللي تخموا فيه ولا تنجموا تعملوه، ولكن اللي يهمنا انهم يخرجوا باي طريقه. يعني احنا عندنا اتفاقيه تربطنا مع دول العالم اللي هي اتفاقيه لا كونفونسيون دو بال، اتفاقيه بازل. اتفاقيه بازل واضحه تقول لك اذا كان فما معناها ترانسبور نتاع مواد سامه هذا راهو ممنوع منع باتا، واذا كان مواد قابله للرسكله او فما قائمه تنجم يصير الترانسبور نتاعها، هذه راهي تاخذ على الاجراءات معينه، ويلزم الدوله اللي مش تستورد تكون موافقه عن طريق البوان فوكال نتاعها على حسب ما شفنا. حتى كما الناس الكل معنا لانه فما ضبابيه كبيره، شفنا اللي امضاء من كان من لونجيد من فرع ما هوش هو البوان فوكال، وايطاليا تعرف اللي ما هوش بوان فوكال، وبالتالي فما فرود، فما ترانسفير ولا ترانسبور إليسيت دو ديشي دونجورو. هنا اليوم يلزم يرجع. الدولة التونسية مطالبة أن تعلم السلطات الإيطالية على حسب ما سمعنا في آخر لقاء مع وزير البيئة والبوان فوكال، قال اللي احنا علمنا السلطات الإيطالية في 90 يوم من الإعلام هذا يلزم يتم إعادة تصدير النفايات هذه. المسألة ما هيش مسألة نفايات فقط، وإنما مسألة قديمة وقاعدة تتجدد. اليوم الصين ولا ترفض النفايات هذه، اندونيسيا، ماليزيا، الفلبين، كلهم رجعوا بابر ورجعوهم للدول نتاع المصدر نتاعهم على اساس انه يبعثوها على اساس انها مواد قابله للرسكله، وفي الحقيقه تلقاها مواد مخلطه، مواد منزليه، مواد سامه، مواد خطره، وهذا مشكل كبير. اليوم نشوفوا تركيا مثلا وقت اللي الصين اغلقت ابوابها ولا تركيا تستورد في الشيء هذا، اليوم عندها كارثه بيئيه كبيره، لانه يجيوا على اساس لمعامل الرسكله وبعدين تلقاهم طايشين في الوديان وفي البحيرات وفي غيره في الجبال. اليوم عندها مشكل كبير بيئي بحكم انه الفلو الكبير اللي كان ماشي للصين ولا متوجه لتركيا اللي هي اقرب وارخص حتى على مستوى الترانسبور. هذا ما نحبوش يصير في تونس. احنا اليوم المسألة مسألة توجهات معناها فكرية قانونية واللي تحب، ولكن أيضا زاد اتجاه السلعة كيفاش يمشي. يعني اليوم كان تبعوا النفايات نلقاوها تجي من الشمال للجنوب، من دول الشمال، من الدول المتقدمة لدول الجنوب، الدول اللي قاعدة تحب تعمل تنمية واللي قاعدة تطمح للتنمية هذه. يعني الإشكال سياسة عالمية نوعا ما، واحنا قاعدين نقبلوا، ما لازمناش نقبلوا، لانه هذا ما يخليناش نتطوروا، يخلينا ديما عندنا النظره نتاع اللي هذيك جايتنا نفايات. كان نشوف انت السيارات المستعمله تجينا لتونس، البضاعه المستعمله تجينا لتونس، الاثاث المستعمل يجينا لتونس، مش كان تونس، انا نحكي على دول الجنوب الكل، الاثاث المستعمل يجينا للدول نتاعنا، النفايات تجينا للدول نتاعنا، كل ما يترسكل يجينا، واللي ما يترسكلش زاد يجينا. نفايات نوويه تخدم في المفاعلات النوويه في فرنسا وفي بلجيكا، وتتردم في موريتانيا وفي دول في بعض الدول اللي كل مره نسمعوا فما مقبره نفايات نوويه. يعني انت خدمتها ردم في بلادك، علاش تبعثها لي؟ احنا نحبوا نعملوا تنميه، ما نجمش نعمل تنميه وانا عندي بيئه ملوثه، ما نجمش نعمل تنميه وانا حقوق الاجيال اللي موجوده اليوم مضروره وحقوق الاجيال القادمه مضروره. تحبني نعمل تنميه، اعطيني ترانسفير دو تكنولوجي تو نحكيو على التنميه، اعطيني ترانسفير دو فون تو نعمل تنميه. اما تجي تعمل تقول والله هذوما دول يلزمهم يعملوا تنميه، يعني عندي معادلة أصعب من أصعب ما يكون، أني نعمل تنمية وأني نحافظ على حقوق الأجيال القادمة. تزيدني أنت النفايات،
هاي المعادله ولات ما عادش متوازنه، وهذا اشكال كبير برشا نواجهوا فيه، ولكن يلزم السياسيين نتاعنا اليوم يتخذوا مواقف حازمه، لانه هذا يتعلق بكرامه التونسي. الدستور التونسي يحفظ كرامه المواطن التونسي ويحفظ كرامه التونسي، يلزم الكرامه التونسيه تكون محفوظه. هذه مساله سياديه ومساله تتعلق بكرامه التونسي، يلزم النفايات ترجع لبلادها وترجع لايطاليا، لان مساله ما عادش تتعلق بالبيئه فقط، وانما مساله تتعلق بكرامه المواطن التونسي. وحناش لا مزبله لا ايطاليا ولا اوروبا. وهذا هو يعني دبشهم يجينا في الفريب واثاثهم يجينا. لو كان حاول اي انسان تونسي مش يمشي يعيش في بلاد اخرى اوروبيه كما ايطاليا فرنسا ولا غيره باش يعيش مش باش يصدر، ويهز الاثاث القديم نتاعو اللي موجود في تونس هنا ويحب يهزه معه لبلاد اخرى، يحطوه سودوان. مش يقولوا وقت اول حاجه تصديره اصعب ما ثم، انسبكسيون 20,000 مره، وبعدين حتى اذا كان خذيته غاديك وقت اللي تجي ترجع لبلادك يلزمك ترجعه معك، لانهم ما يقبلوش النفايات نتاعنا. ولكن احنا قاعدين نقبلوا في النفايات نتاعهم. احنا سوق ولكن ايضا زاد مكب، وهذا مشكل كبير يلزمنا نجابهوه، لان اليوم يلزمنا نهزوا خشمنا الفوق، نهزوا راسنا الفوق. هذه مساله نتاع كرامه، ماهوش حتى بلاد ما عندها الحق ترمي نفاياتها في تونس والا في غيرها. Je partage bien sûr ton point de vue et merci pour la manière dont tu as exprimé ce que signifie cette affaire et ce que vous demandez. J'aimerais juste continuer avec une question supplémentaire là-dessus, parce que je trouve que une des questions que soulève finalement cette exposition est aussi présente dans cette affaire. C'est-à-dire que parfois, il n'est pas si facile de savoir ce qui est un déchet et ce qui est une matière première, ou qu'est-ce qui est en fait à jeter et qu'est-ce qui peut être réutilisé. Et on voit justement dans l'exposition cette ligne parfois fine est interrogée par les métiers qu'on voit ici, des gens qui réparent des objets qu'on croyait étaient des déchets pour leur donner des deuxièmes vies, ou qui récupèrent des néfaillettes qui peuvent en fait être recyclés. Et effectivement, l'économie de recyclage internationale, et même on pourrait enlever le mot recyclage et juste dire l'économie dépend énormément de circulation de matières et d'objets de seconde main, comme par exemple les voitures usagées que tu citais ou les fripes en Tunisie. Ce ne sont pas des flux, ce sont des flux qui peuvent être bénéfique pour les deux parties. Donc je comprends le problème qui est posé par cette affaire, mais disons que ma question est de savoir, d'une part, est-ce que vraiment les déchets ménagers font partie de cette catégorie de déchets dangereux auxquels on assimile plus facilement, par exemple, les déchets électroniques ou bien les déchets atomiques que citait Hilmi. D'une part, est-ce qu'on est sûr qu'on a les ressources juridiques pour empêcher ce genre de flux? Et deuxièmement, est-ce que cette affaire, par ricochet ou par impact collatéral, à votre avis, peut affecter des flux comme ceux des fripes, comme ceux des voitures d'occasion ou bien du plastique recyclé, qui sont des flux très importants économiquement pour la Tunisie et aussi pour la protection de l'environnement, dans la mesure où ils permettent le recyclage? فما جانب تنجم تكون صحيح فيه، ولكن ماهوش 100%، لأنه وقت اللي الفريب كان في كونتكست معين. اليوم الفريب ولا أغلى من جديد، يعني السوم غالي، ودمر قطاع النسيج في تونس، ولا دمر قطاع النسيج، لأنه قطاع النسيج لو كان ما فماش فريب راهو كان مزدهر بطريقة كبيرة برشا. قطاع الأحذية في تونس كان بروموتور في المنطقة، سواء كان الأحذية ولا الملابس الجاهزة. اليوم ما عادش نلقاو الناس تستثمر في المجال هذا. علاش؟ تو سامبلومون لأنه تلقى الفريب وتلقى المصنوع في الصين وتلقى المصنوع في تركيا، غزاوا الأسواق التونسية، دمروا الصناعي التونسي، وهذا مشكلة كبيرة برشا. تحب نحكيو على البلو فاليو وعلى الفالور اجوتي ليكونومي تونسيان. كيفاش نجم تبني اقتصاد وانت قايم على الهامش، عايش على الهامش؟ نعيشوا على الفضلات، نعيشوا على الرسكلة.
هذا مشكل. المشكل الثاني احنا حكينا على الرزق البليك، كيف نحكيو على الكرامه نتاع التونسي معناها وشكون اللي قاعد يربح في الفريب؟ زعما اللي قاعد يبيع عنده نصبه صغيره مسكين مش يربح، كل مره يزيدوا يغليوا له. يعني فما ناس محتكره السوق هذا ومن برا محتكرينه وفي تونس محتكرينه، وهذا مشكله كبيره، مشكله كبيره على الاخر. والفريب في بورسنتاج كبير على الاخر يمشي ديشي، يتلوح ديشي، يعني يجي على اساس انه فريب ولكن في الحقيقه هو فقط ديشي يتلوح باش يجي يتلوح في تونس ويتحرق في تونس. انا نعتبرها مشكله زيفه. يعني اليوم ما عادش في وضع انه نقبلوا النفايات نتاع العالم. لو كان انت توقف النفايات نتاع المستعمل اللي جاي من بلدان اخرى، والا المصنوع في الصين، والا مصنوع في كذا، تشوف الاقتصاد التونسي كيفاش ينجم يفيق ويتحرك وينجم يخلق نوع من التنافسيه. حتى كانك خايف على الاسعار وتقول الجديد غالي، التنافسيه تخلي الاسعار تطيح، التنافسيه تخلي الاسعار تطيح وتخلي العباد فما دوره اقتصاديه تتخلق والناس تخدم، واللي يولي عنده الفلوس ينجم يشري الغالي زاد. اما وقت اللي الناس تبدا تضرب في البطاله وقاعده ما عندهاش مدخول وتمشي للفريب تشري مريول ب 20 دينار، بالنسبه لي انا ما هيش مشكلتي الفريب في حد ذاته، ولكن المساله ككل اليوم لازمنا نعاودوا نراجعوا مساله الحوايج المستعمله اللي تجينا من برا والنفايات اللي تجينا من برا. بالنسبه للنفايات المنزليه اللي تحكي عليها، كيفاش نجموا نحولوها في تونس؟ وهذا السؤال، هل احنا نجموا نحولوها ولا لا؟ ما نجموش نحولوها، احنا نردموا فيها، ما دام نردموا فيها فهي ممنوعه. ارجع مش لازم نبعدوا لبعيد، نرجعوا للقانون عدد 41 لسنه 1996 يتعلق بالنفايات، سهل الحكايه. يقول لك ممنوع استيراد الاشياء هذه، ممنوع استيراد النفايات الخطره والنفايات كذا، وفيهم قائمه وفيهم درا شنو، يعني تستورد فيها. اليوم احنا واحلين في النفايات نتاعنا، المكبات والمصبات والمراقبه والغير مراقبه اليوم كلها فايده، ما عادش عندنا وين. لناب نتاع المال كلهم فيهم انتروزيون نتاع التلوث نتاع النفايات. شيء غريب، عباد ولات فما مجتمعات تخلق تعيش على النفايات، واليوم نزيد نستورد من برا ناقصين. احنا ما عادش وصلنا سيل التوب، وقت وقيت باش نجموا نحفظوا كرامه البلاد هذه وكرامه التونسي ونوقفوا الشيء هذا. ما عادش فيه كلام، ما هوش مساله نتاع نقاش، ما هوش مساله نتاع تفاوض، هذه مسألة متاع كرامة، مسألة متاع حقوقنا احنا اللي عايشين اليوم على الأرض هذه، اللي ما فماش زوز يتخالفوا، اللي هي بلاد مسخة متلوثة. السياحة تضربت، الفلاحة تضربت، الصيد البحري تضرب، الصحة الناس الكل قاعدة نهار كامل، المستشفيات متاعنا معبية، ما عادش عندنا حتى معناها بلاصة فارغة. شنو وين ما زلنا ماشيين؟ ما زلت تجيب في النفايات. أنا ما نعتبر اليوم سيوصلنا للاثنين يلزمنا نقفوا عندها، ما عادش عندنا حتى خطوه اخرى نجموا نزيدوها لقدام. اذا كان فما شكون ينجم يقول نجموا نزيدوا خطوه لقدام، نجم. الحاله الوحيده نمشيو للفوضى، هذا هو معناه. اليوم الاحتجاجات اللي موجوده في البلاد كلها واغلبيتها على الاقل 90% من الاحتجاجات تقوم على اساس بيئي، سواء على اساس تلوث، على اساس تجفيف الناب نتاع الماء للصناعات اللي تاكل برشا ماء. ناس فلاحتها وقفت، ناس فلاحتها ضرت، ناس ما عادش تنجم تعيش من البحر ولا تحرق الفلوكه اللي كان يصطاد بها يستعملها باش يحرق بها والا يحرق بها ويمشي بها لبلاد اخرى، ينجم يلقى فيها على الاقل ما ينجم يعيش به، لانه غاديك مش باش يلقى كرامته كيف ما يلزم. راه ما نمشيش في بالنا الناس اللي تمشي لايطاليا وتمشي لفرنسا مش تعيش بكرامه كبيره برشا، يا يخدم في الممنوع يا باش يعيش اقل من العادي، لانه اليوم الايطالي يعاني اقتصاديا، هرب من الميزيريا مشى للميزيريا، ولكن على الاقل يلوج يبحث يتحرك، وهذا اللي خلى الفلو اليوم قوي برشا من الجنوب للشمال. ما ثم اسئله لازمهم يطرحوهم على رواحهم السياسيين في حملاتهم الانتخابيه، كيف ما قالت يطرحهم الاسئله هذه مسائل بالحق، هذه مسائل بالمجد. لانه اللي كان يزرع اليوم يهبط 2 متر ويلقى الماء، اليوم ما عادش يلقاه على 50 متر. ما يتسائلوش، ما هو تحكم في البلاد هذه اسمك تتسائل على المسائل الحقيقيه. واغلب الاحتجاجات على الماء، على التلوث، على الناس اللي مرضت بالكونسير وما لقاتش كيفاش تداوي، على عباد وقفوا الكمين تتعدى من وسط البلاد وتعبيها بالفوسفات وبالبخاره وبالواحد وكل، وناس ولات عندنا مناطق اصلا مظلومه، مناطق ظلمت سنين وما زالت مظلومه لليوم وما زالت تعمل في الاحتجاجات، والناس ما زالت تتفاوض معهم على شنو؟ تتفاوض معهم على حقهم في الحياه. حق الحياه والحق في الكرامه ما يتفاوضوش عليه.
ما نتخيلش فما شكون ينجم يتفاوض عليه يعني. يا تلقى حلول يا تلقى حلول. موافقة complètement avec حلمي surtout كان نرجعوا شوية لحكاية l'importation des déchets وانت جيمي ذكرت اللي l'importation par exemple des déchets ménagers. Et أما l'importation des déchets ménagers في أي شكل باش يجيو les déchets ménagers. Est-ce que c'est des déchets triés? On sait très bien que ce ne sont pas des déchets triés. Donc c'est quoi la valorisation اللي باش نخدم كيما قال حلمي احنا déjà on n'est pas en train de gérer nos propres déchets. احنا المصابات نتاعنا تعباو. احنا اون بو با معناتها توا لازمنا نقوموا بالحاجات اللي موجودين. انت كان باش تعدي لي لامبورطاسيون كوم كوا سي دي ديشي ميناجي مي سي دي ديشي ميناجي خرجتهم. باغ اكزومبل ايطاليا ولا بلاد اخرى الا اونفي معناتها صار لونفيسمون تاع لي ديشي هذاك بعد يخرجوهم ويبعثوهم في دي كونتينر يقولوا هذاك سي دي ديشي ميناجي. نو ديزولي سي با دي ديشي ميناجي. صار لونفيسمون تاعهم ما نعرفش انا لو سول اللي صار فيهم لونفيسمون شنو هي الكومبوزيسيون اللي في السول. لو سول هذاك اللي كونتاميني او نو. Donc si le sol est contaminé, il va contaminer les déchets. Donc inti بعث لي des déchets contaminés. حتى كان باش تعديهم déchets ménagers. Mais tu peux pas importer حتى لو كان يا خويا même si انا personnellement et qu'à position je refuse معناتها l'importation des déchets. حتى لو كان فما importation des déchets ménagers. مش كيما جي les déchets ménagers يجيو. Ça doit être trié. Les plastiques وحده les canettes وحدهم باش تنجم تصير vraiment une valorisation optimale de اما tu importes ce genre de déchets اللي انت اللي احنا في تونس on n'est pas en train de trier les déchets. Les centres نتاعنا les limites نتاعهم وصلت. Les décharges نتاعنا كبروا في العمر. Les décharges anarchiques قاعدين يكثروا من وقت لوقت. Comment on peut gérer ça? On peut pas gérer ça. Le fait par قضية إيطاليا peut-être le point positif اللي نجم نخرجوا بيه منها c'est la leçon. اللي راهو العباد ما عادش راقده على وذنها واللي راهو les procédures et les réglementations et les réformes et le cadre juridique tout معناتها soit on doit faire une refonte pour protéger notre environnement et pour protéger la dignité des citoyens et pour avoir un environnement sain soit كان فما قوانين هكا لازمها مثلا لازمنا نعاودوا نشوفوهم ولا حتى كان فما قوانين نحترموا القانون ونحترموا لا بروسيدور اللي فيها وكي يقول لك ديشي نون دونجورو سي كو سي ديشي نون دونجورو مش تحط لي شي لابيله وما نعرفش بعد لازم نعمل لي زاناليز هوني ونعرف اسكو سي دي ديشي دونجورو ولا لا. لا بروسيدور تكون واضحه وزاره البيئه تكون على علم لاجونس معناتها كومبيتونت اللي elle va gérer le suivi le contrôle et tout لازم تكون على علم وقت اللي واحد يتوجه لها ويسالها سؤال تعطي لي دات الصحاح وتعطي لا بروسيدور كيفاش صارت بالضبط. لا دوان زاد تكون لا بروسيدور نتاعها عندها واضحه وفما حتى حد باش يجي يقول لها راك غلطت ولا لا راك ما عملتش ولا راي لوتوريزاسيون لازم تتبعث دو فاسون اوفيسيال وكل. La clarté des procédures, la clarté de la loi et تطبيق القانون اللي ما يضرش بلادنا. كي صارت الحكايه هذه نتاع الديشي توا حلت لنا عينينا. سيكو فما قوانين قدم لازم نعاودوا نشوفوهم. سيكو كيما قال حلمي on veut pas accepter les déchets نتاع بلاد واحده اخرى. ديجا احنا on doit لازمنا نقوموا بالسيتواسيون اللي موجودين فيها pour trouver des décisions et des solutions معناتها باش ما عادش عندنا معناتها ce problème de gestion de déchets et ce problème de valorisation de déchets un peu partout sur le territoire tunisien. On peut discuter d'autres choses. Bon, peut-être qu'il va falloir qu'on conclue bientôt. Donc, je peux peut-être vous poser juste une question qui est aussi une hypothèse pour avoir un peu vos réactions pour conclure. Et vous me pardonnerez ma naïveté d'étranger et de personne qui est arrivée assez récemment en Tunisie. Moi, je suis très frappé. Enfin, je pense qu'on est frappé quand on arrive en Tunisie par la présence de ces boulevards de l'environnement partout dans toutes les villes du pays. On se demande qu'est-ce qu'ils sont et quand on commence à creuser un peu le sujet, on découvre rapidement aussi cette mascotte, la Bible, qui est le Fennec, qui était mascotte de l'environnement avant 2011. Et en fait, mon hypothèse, c'est que l'environnement, peut-être aussi avec la question des femmes, les droits des femmes, a été instrumentalisé en fait avant 2011, un peu comme un cache-sexe pour le régime de Ben Ali, dans le sens où le régime, bien sûr, était extrêmement autoritaire
autoritaire et répressif, mais s'affichait toujours, et plus particulièrement aux yeux des étrangers, comme étant très progressif sur le droit de la famille, sur l'émancipation de la femme, et en particulier, en tout cas pour cette discussion aujourd'hui, l'environnement, et qui sont des sujets qui sont importants sur la scène internationale, et particulièrement aux yeux des Européens et des Nord-Américains. Donc, je ne sais pas si j'ai raison d'émettre cette hypothèse, mais en tout cas, si elle est vraie, ça signifie qu'il y a une association forte entre la propagande et le régime pré-2011 et cet usage de l'environnement. Et j'ai entendu des histoires de personnes, par exemple, qui ont attaqué les statues de la Bible et arraché les bras, etc., en 2011, parce que c'était un symbole du régime. Est-ce que cet héritage politique a contaminé le thème de l'environnement, pas au sens d'une pollution physique, mais d'une pollution un peu politique, et de sorte que, par exemple, dans la volonté de rompre avec le passé de 2011, il est maintenant, aujourd'hui, en Tunisie, difficile de s'emparer de l'environnement, plus particulièrement peut-être pour les institutions et les partis politiques, ou est-ce que... voilà, quelles sont vos réactions à cette hypothèse-là, si je puis me permettre? كما قلت انت كان معناتها les boulevards de l'environnement qu'on trouvait un peu partout, مش un peu partout, on trouvait partout معناتها في البلديات الكل les boulevards de l'environnement, ou bien la mascotte les bibs qui est un souvenir de mon enfance dans tous les cas, اللي كان تلميع للصورة للنظام زاد، اللي كانت فما une politique اللي فوالا هنا نحافظوا على البيئة، وكان هذا رأي أنا معناتها اللي كان فما تلميع. مي مانيش باش نقول اللي par exemple je vais prendre l'exemple de l'Habib. l'Habib كان عنده دور كبير dans la sensibilisation de la protection de l'environnement, على ضد التصحر، على la gestion des ressources en eau، على la protection تاع الغابات، زاد على la gestion des déchets وكيفاش وين لازمنا نرميو الزبله بتاعنا. donc c'est un souvenir قاعد لي معناتها من l'enfance تاعي. il y avait des spots vraiment intéressants معناتها on va dire اللي يساهموا في السنسيبيليزاسيون. mais هذا ما يمنعش اللي في نفس البريود ميم سي كانت الدوله معناتها تلمع في الصوره هذه، ولا دوله تقول راني قاعد نخدم على لي بوليتيك انفيرونمونتال، ولا عندي اون استراتيجي بور لوتي كونتر لا بوليسيون، ولا اللي هو الريفير الثاني نتاع نفس الحكايه اللي يافي اون انيغاليتي في الريبارتيسيون دي ريشيس ناتوريل دون لي ريجيون، يافي اون بوليسيون اندستريال. دونك لا بوليتيك ما كانتش متماشيه معناتها مع بعضها. وي في 2011 وي يافي معناتها البيب يتنحى بون لي بولفار دو لونفيرونمون قاعدوا مش باش ندوروا على لي بولفار دو لونفيرونمون معناتها الكل ندوروا عليهم ننحيهم. مي كانت قطيعه، كانت فما قطيعه على خاطر سي با موا جو بونس سي با اون قطيعه نتاع اجا نقطعوا مع البيئه، اجا نقطعوا مع النظام السابق، خاطر هو جاب الشوارع البيئه وهو جاب لبيب. دونك لازمنا نقطعوا معناتها مع الحاجات اللي كانوا مربوطين بالنظام السابق باش تكون قطيعه واضحه وما نكملوش معناتها في نفس الحاجه. مي المشكل اللي يافي با ان رومبلاسمون، يافي با اون كونتينيتي ولا اون رومبلاسمون ولا اون طرح بدائل معناتها كيفاش نشوفوا هالسياسات البيئيه معناتها هذه. باهي اوكي البيب مشى، اسكو توا تونس تخمم باش تجيب ماسكوت اخرى باش دي جينيراسيون اخرين يترباو على الماسكوت هذيك، وكيف تصير لا سونسيبيليزاسيون وتصير معناتها نحكيو معناتها على المشاكل البيئيه، والميساج يكون فولغاريزي ويتبسط معناتها للعباد الكل باش نجموا بتاتر نلقاو دي سوليوشن. Si les bibs ça a marché pour une période de temps, c'est peut-être qu'une autre mascotte, elle peut faire l'affaire. أنا اللي لومو كالقطيعة كي صارت نجموا نعملوا قطيعة. مي المشكل اللي on fait pas un remplacement. ما نقولوش اجا باش نتوجهوا نعملوا سياسات بيئيه جديده معناتها، والا باش الحوار باش يتبدل بارابور على حكايه البيئه. دونك هذيك كان فما مشكل، والحكايه تسيست
سي سا لو بروبليم اللي هي كانت نجم نقول اون كوز نوبل معناتها اللي باش نحافظوا على البيئه ولا باش نحافظوا على لي ريسورس نتاعنا والا اون دوا افوار معناتها اون دوا ايدوكي معناتها وانا معناتها انا بيد معناتها نتربى على معناتها قيم معناتها اللي تحافظ على البيئه خساره اللي المشكله تسيست وما عطيناش البديل هذيك معناتها كانت مشكله برينسيبال بارابور ا سا جو بونس كو حلمي زاد ينجم يزيد دوتر بوان بارابور ما نتخالفوش انه في النظام القديم كل شيء كان يتسيس وكل شيء كان يمشي في بروباغندا وكل شيء كانت يستعمل البروباغندا السياسيه باش يحافظ على النظام زاد ما نساوش وباش زاد ينظف ويزين التصوير قدام الغرب وقدام الدول المتقدمه. نتذكر مره واحد صاحبي يحكي لي في هي حادثه بسيطه ولكن يعني عنده شكون صاحبه جاء يشوف الجرايد التونسيه يقرأ كل يوم لا حياد عن الديمقراطية لا حياد عن دولة القانون والمؤسسات وهذا خطابات الرئيس خطابات الدولة. قال له أخي إيش بيه معنا الرئيس يحب يبني ديمقراطية وانتم رافضين ولا ما فهمتش الحكاية يعني تحس كأنه الدباء ولا كأنه هو يحب يزرع الديمقراطية ودولة القانون ودولة المؤسسات والناس رافضة بكثرة ما تم يعني الحديث عليها بطريقة ابتذلت فيها معناها الباناليزاسيون نتاع المفاهيم اللي ولات ما عادش عندها قيمه. مالوريزمون هما عندهم في الاصل حاجه نبيله برشا تحكي على حقوق المراه وتحكي على التمكين الاقتصادي للشباب تحكي على يعني تحكي على الحقوق البيئيه وعلى البيئه وكذا حاجه مهمه برشا. لبيب نحب ولا نكره من اكبر الحملات اللي تعملت في تونس من اكبر الحملات التوعويه اللي تعملت في تاريخ تونس. احنا زوز يقعدوا في مخنا متاع الوعواشه ومكافحه مرض السل والامراض هذوك والحمله متاع لبيب يعني لبيب حمله متواصله قاعدت وذاك انجاز معناها للدوله التونسيه بالنسبه لي انا لليوم الناس مازال تعرف لبيب وعرفت الفنك اللي هو حيوان معناها مهدد بالانقراض واللي هو فراجيل واللي هو كذا وعرفت اللي هذاك هي البيئه اليوم اللي قاعده تتحمل في الشونجمون كليماتيك وتتحمل في التغيرات الاقتصاديه والمناخيه متاع العالم اللي فما فراجيليتي تخلقت ولبيب هذاك هو. بعد الثوره ما هجموش كان على لبيب ولكن تنحى كان لبيب يعني الناس حرقت مؤسسات الدوله شنو نحيوا الدوله نحيوا البوسطه ونحيوا الوزارات ونحيوا مراكز الامن ما حرقوا مراكز الامن ولكن هذيك في حاله متاع هيجان حاله متاع ثوره. انا نعتبر انه قرار تنحيه لبيب هو قرار خاطئ جدا وقرار مع اعتباطي ما عنده حتى قيمه هو في حد ذاته بروباغندا وهو في حد ذاته عمل سياسي فقط الواحد. انا نحينا رمز بن علي ينحي له تروت ماله نحي له تروت ونحي البرت ونحي المطار لانه عملهم بن علي يعني ما احناش مش نعملوا قطيعه مع الدوله ومع تاريخ الدوله. احنا ديما نقولوا الثوره التونسيه انقذتها الاداره التونسيه والتواصل نتاع الاداره التونسيه اللي قعد خلى الركائز نتاع الدوله موجوده على عكس بعض الدول الاخرى اللي عملت ثوره شنو نحيوا كل شيء ما نجموش نحيوهم يعني انا نعتبره زاد هذاك في حد ذاته بروباغندا سياسيه داوينا البروباغندا بالبروباغندا واللي هو ما هوش حل بالكل لانه اليوم وبرشا عباد وحتى في الوزاره في وزاره البيئه برشا ناس كانت رافضه القرار هذا اللي جاء قرار فردي والناس الكل تعرف كيف جاء واللي لليوم ما زالوا في وسط الوزراء وفي وسط الدوله يناديوا انه لبيب يرجع ما فماش علاش يتنحوا ما فما حد رافضه معناها ما كان مقلق حد معناها السيد ما عدا الناس اللي كانت تتلوث فهمتوا وياكلوا في الدلاع على البحر ويخليوا الكوش ويخليوا كذا سيتي سا معناها قعدت عندنا ذكريات معاه والناس كل تعرف لبيب والناس كل ساعات فما ريفليكس معناها نذكروا به لبيب. اليوم احنا في حاجه الحملات كيف ما هكا ولكن كيف ما حكينا في اول الدبا قلنا اليوم ماهيش مساله توعيه فقط وانما مساله تعليم وتربيه وتنشئه نتاع الاطفال التوانسه والصغار التوانسه والاجيال القادمه اليوم على البعد البيئي هذا والبعد الديمقراطي والتشاركي ولكن زاد مساله نتاع بروبرياسيون مساله نتاع تملك للفضاء العمومي مساله تملك للفضاء المشترك اللي ما تجي الا بالديمقراطيه وبالديمقراطيه التشاركيه لانه هذاك هو المجال الوحيد اللي نجموا نخلقوا فيه مواطن مش واعي فقط لانه اغلب الناس واعيين وانما يحس ويتشارك المجال هذاك مع المواطنين الاخرين ويعتبروا فضاء مشترك يلزمنا نبنيوه. يا اخي عيد الشجره
كان عيد قبل كانت الناس تحتفل به، واحنا صغار كنا في المدرسه يجيبوا لنا وزاره الفلاحه تجيب لنا شجر ونغرسوا شجر. اليوم ما عادش نسمعوا به عيد الشجره، ما عدا بعض الاحتفاليات في جمعيات، جمعيه البلفيدار وجمعيه كذا، ولا تلقى تصويره في التلفزه قام فلان فلاني بغراسه شجره ويسقي فيها في المطر. ما قاعده ديما في البعد البروباغندا. علاش ما عيد الشجره اليوم ما يرجعش عيد الشجره بالحق وتتشجر؟ اللي نقولوا احنا شارع البيئه، شارع البيئه اليوم شجر كل ميته تغرس شارع البيئه. احنا اليوم في حاجه الفضاءات خضراء، اليوم في حاجه المناطق خضراء، في حاجه المناطق نجموا نعملوا فيها سبور، نجموا نقعدوا فيها بامن وسلام من غير ما يتم فهمت الاعتداء عليهم بالعنف وبالسرقه وبكذا. لانه اليوم التونسي في حاجه انه يحسن من الكاليتي دو في، نوعيه الحياه، نجريوا على جوده الحياه. الاداره العامه لجوده الحياه في الوزاره قاعده تخدم على الشيء هذايا ومعناها والفه تشاطرني الشيء هذايا، ولكن الامكانيات ضعيفه. اليوم يلزمنا نخلقوا صناديق خاصه باش نحسنوا جوده الحياه في تونس. الوزاره يلزمها تمويلات، يلزم صناديق خاصه، وهذا ماهوش صعيب. الحوايج اللي قاعده تضر في الصحه نتاع التونسي نعملوا عليها ضريبه خاصه باش تمشي لتمويل الفضاءات الخصوصيه هذه، الفضاءات الخضراء والفضاءات نتاع الرياضه، لانه هذاك اللي قاعد يتكيف واللي قاعد يشرب واللي قاعد يستعمل في مواد تنجم تضره على مستوى صحته، تصير عليه تاكس صغيره ما يفيقش بها، ولكنها تمشي باش تعمل مناطق خضراء تتوزع على البلديات باش تعمل اميناجمون تاع المناطق الخضراء هذه اللي نجموا التوانسه يمشيوا فيها ويلعبوا فيها صغارهم ويتنفسوا هواء نظيف. ما عادش اليوم حتى لي بلون داميناجمون تاعنا تشوف الاحياء الجدد الكل تلقاها كلها سيمان وكلها واحد. احنا عندنا حوم هنا في تونس يقولوا قاعده تتبدل، كي تشوفها بالجوجل مابس من فوق كانت 10 سنين التالي ولا 20 سنه التالي خضراء، اليوم يشريوها الناس معينين تولي عمارات وتولي ما عادش فيها حتى طرف اخضر. يعني حتى الكونسيبسيون دي فيل تبدلت، ولات كلها سيمان كلها باتيمون. وين ماشيين؟ لازمنا نلقاو حلول للشيء هذا، وهذا ممكنين. يعني الحلول ممكنه كيف ما قلت. معناها اليوم قانون الماليه قاعد يتعدى، فصل صغير يعمل ان فون سبيسيال دو تريزور، فهمت؟ يتم على اساسه مثلا دعم صندوق معين للمناطق الخضراء والمناطق الرياضيه هذوما في كل بلديه. عندهم الحق الناس في المناطق الداخليه والمناطق البعيده انهم يتمتعوا بمناطق خضراء كيف ما هنا في وسط العاصمه ولا كيف ما في المدن الكبرى. فماش علاش تخليه يعني الكبت نتاع الشباب ونتاع الاطفال هذا يزيد يتعمق بالعزله ويتعمق بعدم وجود ديزالترناتيف، معناها حوايج ينجم بدائل اخرى ينجم يتنفس فيهم ويعمل فيهم سبور، والناس في حاجه للشيء هذا اليوم. Bon, merci Helmi Toumi, avocat auprès de la Cour d'appel de Tunis et spécialiste du droit de l'environnement, et Olfa Shaban, chef de projet au sein du programme de développement durable et politique environnementale de la Fondation Rheinische Stiftung. Merci beaucoup. Merci beaucoup de votre présence. Et j'invite toutes celles et ceux qui regardent cette table ronde à l'exposition Tbarbiche que vous voyez en arrière-plan derrière nous, qui est en entrée libre à la Maison de l'Image à Mutuelleville jusqu'au 5 janvier prochain 2021. Merci beaucoup. Merci.